مرچی روگا ایں۔ مردمے دعوت کتا، مشانک۔ اتکیں مشانک اور پدا لوٹیں صفحہ خورشیدی سولر مولر چیک بکنیں۔ اے سولر پارک یا مشین یہ گا؟ یہ چیز گا، بورنگ گا۔ بورنگ گا؟ ہاں، بورنگ گا۔ ادا بورنگ باز چلن چات؟ یہ استاں 60 فٹ ہیں۔ 60، 70 فٹ ہیں۔ لوگا چہ زار گر بہ چات بجا آپ کے۔ ما ادا جنے، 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 چار پٹان کارے انگا آپ نے۔ اے مشین نے کار درشگ واسطہ۔ ادا چکایاں روان دیاں۔ اشتو کچ کار روان۔ اے پدا تیغ انت نا، سختیں زان۔ اے تیغ ء ایشی ء بندگ بہ اے جاگہ ء۔ اے چو چکری کاچ واک ء پچ کایاں، چو پدا اے درشان ء کن، ارت ارت ء کن۔ اے کایاں پدا براں ادا، ادا لوٹاں گامیش بیاراں، پرورش بدیاں گامیش۔ شیراں بزیراں پدا بہائے بکناں۔ مرچی ما اتکگیں وتی پیرک جاہ ملک ء، مئے پیرک قدیمی ٹیم ء ہمدا بیتگاں۔ دروگ بندی۔ بے تو، بے تو، بے لوگ بے۔ مرچی ما اتکگیں ادا سندھ ء کلر شانگ۔ کلر شانگ، مشانگ، مشانگ۔ ما اتکگیں ادا مرچی کاظم ء پیرک ء ملک ء۔ تئی پیرک نے؟ من پیرک لندن ء مردم۔ واہ۔ من پیرک ادا نندا۔ چشمہ جان چیرا۔ ما وا ادا تو نماسگا منی پیرک۔ ہاں۔ یکے گواری پاریس ء بیتا۔ ہاں۔ جندی لندن ء بیتا۔ ہاں، بس قسمت زانے ما ہرچی ما ادا کپتگیں۔ گڑا پدا؟ اے پلک نہ، آک نہ، اے ما یک نوکے تافتے زرتا۔ ہاں۔ مید مش کتگاں۔ ہاں۔ مش رنگ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ما چو شوقاں بلے ہو۔ نی بریں کاظم، اے مئے لیڈر ایں دا۔ اے چی اے؟ چی گوشنتی؟ لیڈر گوشنتی۔ لیڈر گوشنتی۔ تو اے ملک بابت کم مارا بگو۔ دروگ مہ بند۔ منصور رنگا۔ حقیقت گپ چی بگو۔ گوشاں ملک ء تعریف کناں نا؟ او۔ اچھا۔ او۔ سوچا تو چی تعریف کناں، شما خبر میں سوچا۔ سوچے؟ چی سوچے؟ سوچے؟ بگو فکر کناں تو بلوچی سوچے؟ اے ملک شر ملک۔ ما شروع اتک تے شوق، شوق تے نی کاظم حالا چار، ایشی حالا چار۔ روچ چوش کن تر شوق کنا بگو نی۔ جلدی بگو، جلدی۔ شر لیڈر نہیں، کاظم تا وت دا کم مارا سرپدی بدے۔ اچھا، ما اتکو تی زمین ونڈن گرگا۔ وتی گپا پیش تر۔ زمین ونڈن گرگا؟ زمین ارزش دا۔ اب بگو، بگو، بگو۔ وشی گپے، وشی گپے۔ تی پیرک جگہ شریک کے۔ او نا۔ ادا اس میں پیرکن جگہ بیتا، پیرکن زمین بیتا نا۔ او۔ استدلال ہے نا۔ او۔ اے ما اتکگ پیرکان چاریں، میں اصلا پیرکان چارگی، بلے مثلا زمین چیزے ٹکرے چیزے گیشیں، بلکہ انگو آنگو راست میں قسمت نی برش مارا پیش دار۔ ہمیں چیزے باوکلاتے، اے باوکلاتے وڑیں، بلے کمو سبزتریں، موسم وشتریں۔ سبزی ہے، سبزی ہے فقط ای خاطر سبزی کہ آپ گیشتریں۔ نی چی واسطہ آپ گیشتریں؟ اے واسطہ کہ لاتے کور ہستیں کہ چہ ہندوستان اچ کئیت و اکثر ہمیشہ کل سال اے کوراں آپ۔ ہمیشہ آپ۔ چتو آپ ہمیشہ ہستش؟ اے کایاں رچاں 100 دیے توکا، 200 100 دا مزن ہے۔ و اے 100 دا انچو مدیریت کنگا یا کہ ہمیشہ ملک آپ بہ بی۔ ہما ٹائم کہ آپ لازم نہیں، 100 دا بند کنا، ہما ٹائم کہ آپ لازم بی، 100 دا ہمیشہ پچ کنا مردمانی واسطہ کہ مردم تا تونا کشار بکنا۔ و اے 100 دانی پچ کنگ واسطہ مردم ہچ پول نہ لوٹا۔ اچو ویل مردم کہ ہر کس کہ تونی کشاورزی بکن۔ شر، ما اے چیز چی کنا کہ تو اچو زان چی ہے ادا ہے۔ اے موز ہیں۔ من ادا سندھ 50 درصد موز ہیں۔ 50 نا؟ کمتر۔ کمتر۔ 30 درصد موز ہیں۔ موز، امب، پاپایا، کمند۔ کمند۔ موزاں تو سیل نہ بے؟ ہاں۔ بشتو سیل بے۔ تو چی کنگا ہے؟ کمند برو۔ تو ہچ گون نہیں ہوا۔ بیا وری، مقصد چی؟ وری نہ۔ واہ، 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 سندھی واہ۔ اصل ایشی۔ بڑا۔ من یلا ما دے گا۔ ما آدے میں نہیں۔ تو نہ تو لندن ہے گے۔ یہ تو ہم دیں گے۔ ہاں۔ من دعا کنوں گا، میں چک میں رنگا مبا۔ چی واسطے؟ ما رول یا رول بہ بنگڑو۔ ما لوٹے میں نسل کا شر کن۔ تی چوکو چی بکنا؟ شر بہ لوگا زندگی بکنا۔ شر لوگا شر۔ ما رول ہے نا۔ ما سفر تو کن ٹوٹل دیم سفر چابار برسا کجا برو۔ نین جاندم بے۔ ما چی گوشے؟ شما در چون کائیں؟ تو چی گوشے نومان؟ ماشاں۔ نہ تو گوشے میں وڑا رول بیگ شر رہے ہیں۔ یا نہ لوگ نندگ شر رہے ہیں۔ اچھا من رول نہیں، ایدا تو رول ہے۔ بزنس یا کاروبار بکنا۔ وتی سب چیزیں اڈ بکنا۔ تو چے کاروبار شر رہے؟ کاروبار شرتر۔ چے کاروبار کو بچے بکنا؟ کاروبار۔ تو ہمیں ٹوٹلا بجا۔ تی اکاؤنٹ۔ ہاں۔ تی اکاؤنٹ 5 کروڑ پول مانے۔ 5 کروڑ رے؟ 10 کروڑ مانے۔ 10 کروڑ مانے۔ ما تو چی کرے؟ ما ہمیں پیسہ زیرا مردم زیرا ہمیں مردم کار پر میں ماشا من اس کار نہ، سا کار کو، پتہ ترا پول رس۔ پدا پول رس۔ پتہ 100 کروڑ پدا ہمیشہ گوڑا مانگا تران کرنا، نی لائف انجوائے کرنا۔ نی تران کرنا۔ نی تران۔ نی تی اور چچو بھی۔ نی انداز 60 70 50 60۔ تو کوئی رہے تو چکر ہے۔ آٹی چوک کو بھی میں نہ، نہ، آٹی میں تو دنتانا گوشے کشا کمان دچی کوت کنے، تراشت کنے۔ ہاں؟ نہ کنے نا؟ ہاں، نہ، نہ کنے۔ تو سور ہے۔ تو سور ہے۔ یہ تو عربی نہیں ورگا ہے۔ وائے۔ کرمی ہے۔ تو مطلب کجا رس؟ کار بکن۔ میل کار ترا بکن۔ ہم شکایت دات شما۔ باید کار بھی بکن، تری بھی باید۔ کار بھی بکن بھی تران بھی۔ یہ چونے کار بکن؟ او، ادا کلر شاہ کا نزان گائے۔ ماترا ہٹتا۔ پتہ مارا اتکا نصیحت کری۔ اڑے ایشی راہ بارے کچھ ہمیں ملک چوک کے۔ 10 کلومیٹر انگشتر نزان۔ ما باز نہ ترتگے کار تے لوگ کار تے لوگ۔ گڑا مارا نصیحت تاو مکن۔ دگر مرد میری پٹے۔ ٹٹری دا کار ہے، ادا ٹٹری کار ہے، اش نام ہے تراز لیزری۔ اے گو لیزر سرا زمین نا تراز کنا۔ سک بے حساب اش تراز دقیق ہے۔ و رانندے ہم لازم نہیں کہ کار، رانندے فقط ٹٹرا چکر رینی۔ آ تراز وت، ہیدرولیک کے ہستے، پشتا آیا برز جال کنتے۔ لیزر جتا۔ ایش انت۔ ٹریکٹر کار کنگے۔ یہ ہیدرولیک کے۔ اس کو دیکھیں، ایک سیکنڈ دیکھیں کیسا ہے یہ۔ اچھا، وائر مائر فٹ۔ ہیدرولیک کنے۔ یہ نزان چی، ہاں، یہ تنظیم کنتے کہ یہ برز برو یا جال برو شو۔ من نزان چطوریں بلے وشیں چیزے۔ کجے؟ تیرا بدا کیا ہے خبر؟ تھوڑا اوپر ہوتا ہے، کیا ہوتا ہے، نیچے ہوتا ہے، بتا تھوڑا۔ یہ خود ہی خود کام کرے گا یا آپ کام کرتا ہے؟ ہاں، یہ خود کام کرے گا، آپ بس چکر لگاتی ہے۔ پتہ چہ چچکے بندی بس تو ادا ادا تھی جو۔ اودا چہ بگر تا ادا کامل بس یک بندے۔ مزنیں ڈگارے یک بندے بستہ، بند انچلکیں کسانوکیں بندے۔ اے پدا ما لیزریں کہ جتا زمین سرا۔ من نزانیں برے ماہواری کار کن یا انچو بے ماہواری کار کن، بلے وشکیں چیزے۔ چدے بہتری وصلیں۔ زانی جتا۔ اشکارا یہ من نزاناں چطور ہے۔ بلے شیں کہ 12 لکھ روپیہ۔ ابھی 2021 ماڈل۔ ہاں۔ 2024 الگ ہے۔ 24 یک ماہ رنت ہے۔ گپتی 12 لکھ کا، ما 3 سال کوانے موتل گپتی۔ 3 سال پیش 12 لکھ روپیہ۔ انی گپتی، انی۔ انی گپتی؟ 12 لکھ کے۔ چہ قیمت 12 لکھ کلدار۔ 12 لکھ چیچ کو بی؟ 12 لکھ۔ 180، 180، 200، 200 خوردے میلیون۔ اے لیزر قیمت ہے زمین تراز کنگے۔ نی سو بی تانی یکی چا، یکی اے زمین اڈی کتا، یکی آ زمین۔ تقریباً او ہکتار نیم بی۔ ادا ہوٹلی ما نشتگیں۔ ایدت؟ ای شگا وشاں۔ تو درشی کافی آسکو برو گندے نا۔ آسکو؟ او۔ برے۔ برے آسکو؟ پکا؟ چائے وڑے رہے یعنی اکثر رہے۔ برے ہمودا چیزے ورے۔ آؤ۔ چمن بر۔ مردار۔ مردار۔ برے۔ ہائے۔ او، اتکے۔ اتکے۔ برے۔ اے۔ برے۔ ما سفر کٹے، اچو کہ اچانک شروع بیتگا، اچانک کٹے۔ وشے۔ جی۔ تو ما یہ پیسر برنامہ ریزی کتا چی وشے اچانک بیتا۔ تو وشے۔ تو مردم دل چی آس روک کنے، مردم شی اچانک رو پاکستان، ما اچانک کمبا شت نہ کنے۔ نہ، خدا اچانک نہ۔ نہ، اچانک نہ۔ 6 ماہ پیش اگر ترا یاد بی، ما شما ارادہ کو سفر رہے پاکستان۔ ارادہ کتا بیتا۔ گڑا ارادہ بیتا نا۔ ارادہ سر تو چی شما من؟ من گوشاں، چی کہ نسیم گوشی۔ بلے ما اتکے نہ شتے نا۔ چو بی او، رو گائے۔ او اچانک بچار یک انسان ہے، ایشی گندی باور کن۔ فلسفی چی مور۔ زندگی سجی وشی کا، وشی۔ یہ زیات کا مرچی کلی پکڑ کے وادیں زیات کا۔